الشيطان جاثم على قلب ابن آدم حضور صلی اللہ علیہ وسلم جب فرمایو شیطان انسانن جی دلن تے چی ویندو آہے شیطان انسانن جی دلن تے چی ویندو آہے فائزا ذکر اللہ خنس او جڑے او اللہ جو مانو ذکر جی ضرب آندا اللہ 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 او او شیطان انہ ذکر جی ضرب سا بھری ویندو آہے فقیرو اللہ جو ذکر قدا کیو اللہ جے ذکر جا پانا میں ہلکا سجائیں نہ کیو ذکر جے ہلکن سجائیں وارا وڈا خوش نصیب آہیں حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرمائن تھا اکڑی حضور صلی اللہ علیہ وسلم جن صحابہ اکرامن کے فرمائیو اذا قررتم بریاض الجنت فرتو توہاں جنے جنت جے باغن سا گزر کیو جنت جو فل خریدا کرے صحابہ کرام عرض کیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمین تے جنت جا باغ ہودا ہے حضور صلی اللہ علیہ وسلم جب فرمایو زمین تے جنت جا باغ ہودا ہیں ائے اوہے ہلا کو ذکر ذکر جا ہلکا ہودا ہیں یعنی جے جگہ تے مانو جمع تھی کرے اللہ جو ذکر قدا ہیں تو وہ جگہ جنت دے باغن ماں ایک باغ بن جی ویندی ہے پیاری جماعت اللہ تعالی اساں کے وہ تا کامل عمل محبوب مشر کریم عطا فرمایو جے پاجی نظر کرم اساں لکھا مردہ دیو اللہ دے ذکر اساں آباد کر چھو اساں کے پاجے محبوب مرشدن کریمن جی نسبت تے ناز آگے شو جو یہ نسبت ہتے بھی کمی دی تہیہ نسبت آخرت میں بھی کمی دی اے اسا جا محبوب مرشد کریم پاجے خطاب مبارک میں فرمائیدہ ہویا فقیرو اسا ہتے بھی گڑ آئیو اے قیامت میں بھی اسا سب گڑ ہوتا سے اے قیامت میں بھی اسا سب گڑ ہوتا سے اے اللہ تعالیٰ بھی قرآن مجید میں ارشاد فرمائے تو یوم ندعو کل اناس بامامہم قیامت جے ڈی ہر ایک کے پاجے امام سا سڑکیو ویندو کیکے کیسا سڑکیو ویندو تے کیکے کیسا سڑکیو ویندو اسائی توہاں اوے تا خوش نصیب آیو جن کے پاجے کامل اکمل محبوب مرشد حسین سا سڑکیو ویندو